Welcome to the White House. And Eid Mubarak. پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى ئۈچۈن ئەڭ زور خۇشاللىنارلىق كۈنلەردىن بىرى بولۇۋاتقان روزا ھېيت كۈنى ئاخشىمى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن روزا ھېيتنى تەبرىكلەش زىياپىتىدە ئۇيغۇرلارنى ئالاھىدە تىلغا ئالدى. شۇنىڭدەك ئۆزىنىڭ ئۇلارغا بولغان ھېيتلىق سالىمىنى يوللىدى. جو بايدېننىڭ تىۋىتتېر بېتىدە ئېلان قىلىنغان بۇ ھەقتىكى ئۇچۇرلاردا ئېيتىلىشىچە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇسۇلمانلار ئاممىسى دۇچ كېلىۋاتقان تۈرلۈك باستۇرۇشلارنى ئەيىبلەش ھەمدە ئۆزلىرىنىڭ مۇسۇلمانلار دۇنياسىغا بولغان ئىزگى تىلەكلىرىنى ئىپادىلەش ئۈچۈن ئاقسارايدا مەخسۇس چوڭ كۆلەملىك ھېيتلىق زىياپەت تەييارلانغان. مەلۇم بولۇشىچە، بۇ زىياپەتكە ئامېرىكا ئۇيغۇرلىرىدىن خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى نۇرى تۈركەل ھەمدە تۈرمىگە قامالغان ئۇيغۇر دوختۇر گۈلشەن ئابباسنىڭ مۇھاجىرەتتىكى قىزى زىبا مۇرات تەكلىپ بويىچە قاتناشقان. Today, around the world, we're seeing so many Muslims being targeted with violence. No one, no one should discriminate against or oppress or be oppressed for their religious beliefs. Nobody. جو بايدېن زىياپەتتە ئالاھىدە سۆز قىلىپ، نۆۋەتتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇسۇلمانلار ئاممىسى زوراۋانلىق ھۇجۇملىرىنىڭ ۋە دىنىي باستۇرۇشلارنىڭ ئوبيېكتى بولۇپ قېلىۋاتىدۇ. بۈگۈن بىز ئاشۇ خىلدىكى مۇسۇلمانلاردىن روزا ھېيت ئۆتكۈزۈشكىمۇ قادىر بولالمايۋاتقان ئۇيغۇرلارنى ۋە روھىنگالارنى چىن قەلبىمىزدىن ياد ئېتىمىز، دېگەن. We also remember all those who are not able to celebrate this holy day, including Muslims and Uyghurs and Rohingyas. And all those who are facing famine, violence, conflict, and disease. خەۋەردە بايدېننىڭ سۆزلىرىدىن نەقىل ئالغان ھالدا، ئامېرىكا تەۋەسىدىكى مۇسۇلمانلارنىڭ ئامېرىكا دۆلىتىنىڭ تېخىمۇ قۇدرەت تېپىشى ئۈچۈن ھەسسە قوشۇۋاتقانلىقىدەك رېئاللىققا ئالاھىدە تەشەككۈر ئېيتىلغان. شۇنىڭ بىلەن بىرگە، بايدېن ھۆكۈمىتى دەۋرىدە مۇسۇلمانلاردىن بولغان راشاد ھۈسەيىننىڭ تۇنجى قېتىم ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خەلقئارا دىنىي ئەركىنلىك باش ئەلچىلىكىگە تەيىنلەنگەنلىكىنى ئالاھىدە تىلغا ئالغان. خەۋەردە ئېيتىلىشىچە، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىسمۇ شۇ كۈنى ئۆزىنىڭ تىۋىتتېر بېتىدە پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار جامائىتىگە ئۆزىنىڭ ھېيتلىق سالىمىنى يوللىغان ھەمدە «ئائىلىمىزدىن پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغا سالام، ھېيت مۇبارەك» دېگەن. خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلاردىكى ئىسلام دىنى بىلەن باغلانغان بارلىق ئۆرپ-ئادەتلەرنىڭ ھەممىسىنى تېررورلۇق ۋە ئاشقۇنلۇققا باغلاپ، ئىرقىي قىرغىنچىلىقنى داۋام قىلدۇرۇشنىڭ باھانىسى قىلىۋاتقاندا، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بۇ خىلدىكى روزا ھېيتلىق پائالىيىتىدە ئۇيغۇرلار مەسىلىسىنى ئالاھىدە تىلغا ئېلىشى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنى تولىمۇ خۇرسەن قىلغان ئىشلاردىن بىرى بولۇپ قالغانلىقى مەلۇم.